من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإلى حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا كاشف الكرب عن وجه الحسين، اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين. يا باب الحوائج ويا حجاب أم المصائب، أدركني في سبيل الله. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ ودا خنجر ڳولیندا اے ہتھ کٹݨ کیتے۔ صدقے تھیواں۔ ݙینہاں دے پردے ہوون، نوکر بابا، نوکر جان۔ میں آپ مکاݨی سید ہاں۔ ایہا نیت گھن کے ٹرداں جو میݙی اپݨی ہک ہنج آ ونڄے۔ مظلوم دے عزاداراں تے یقین کرینا، جیڑھے گھروں ٹر آندن، او صرف رووݨ واسطے آندن۔ ڈھل ڳئے ݙاہ دا ݙینہہ، لٹے ڳئن سید تے تھی ڳئی اے شام غریباں۔ اکبر دے زخمی بابے دی لاش تے چاچا ݙوجھی واری لٹ پئی پوندی۔ تئیں تاں پیا پڑھداں ودا خنجر ڳولیندا اے ہتھ کٹݨ کیتے۔ تے بد نیت لعین جمال اے تے سوچیندا ودا اے متاں مندری لٹ کوئی ہور ونڄے، پیا کردا اے ڈھیر ابہال۔ نوکر بابا، ایہا عزاداری ہے مظلوم کربلا دی، جوانیاں ماݨے۔ نوکر بابا ودا خنجر ڳولیندا اے ہتھ کٹݨ کیتے۔ تے بد نیت لعین جمال اے تے سوچیندا ودا اے متاں مندری لٹ کوئی ہور ونڄے، پیا کردا اے ڈھیر ابہال۔ ہر اکھ اچ ہنج اے، ذکر دی قسم اے، یقین رکھداں توں رووݨ واسطے آیا ٻیٹھیں۔ آ سطر پڑھداں، چاچا نور خان، علماں دے درمیان کھڑاں۔ اللہ ڄاݨے کیڑھا ماتمی ہوسی جیڑھا غریب دی ایں غربت تے ہائے نہ کر سڳسی۔ جݙاں ترٹا ہویا خنجر چا کے غریب دی لاش دے کول آئے، اکبر دے پاک بابے دے لب متحرک تھئے، جمال دے پاسے ݙیکھ کے آہدے، ظالما، میں سارا ݙینہہ دا لٹا ہویا ہاں۔ من رب دے نام سوال اے، غریب آہدے میݙیاں بھیݨیں آسن، ہائے وہ ملݨ کیتے، میݙی لاش نہ کر۔ نوکر بابا، نوکر بابا، نوکر بابا، دھیاں دے پردے، نوکر بابا، وہ میݙیاں بھیݨیں آسن، ہائے وہ ملݨ کیتے، وہ میݙی لاش نہ کر پامال۔ دھیاں دے پردے ہوونے، ذکر دی قسم ہے، اتنا تیݙی محبت ویندی پڑھیندی ہے۔ میݙا دل چاہندے کنجوست نہ کراں، اڳلا بند ای پڑھداں۔ اڄاݨی کجھ ماتمین جنہاں دی ہائے نہیں نکلی۔ ایں انگل شہید کیتی ہے، غریب دی مندری لہائی سی۔ ایندی اچانک نگاہ پئی ہے غریب دے کمر بند تے، ایں کمر بند تے ہتھ رکھا ہے۔ اکبر دا زخمی بابا ویݨ کر کے آہدا ہے، ظالم اڄ لوڑ ہاوی تاں منگ گھنے ہا، بے وطن کوں کیوں تڑپیندا ہیں؟ سید آہدا ہے، ذرا شرم چا کر، بے کفن ہم آئے، او میکوں کیوں عریان کریں؟ صدقے، صدقے۔ نوکر بابا، نوکر خان جی، دھیاں دے پردے ہوونے، ماتمی عزادار، میݙی سائݨ دے رووݨ آلے۔ چلو، زندگی دا کوئی پتہ نہیں۔ ایں سوہݨے بارگاہ اچ میݙی پہلی نوکری ہے۔ میݙا دل چاہندا ہے، بھائی جان، جتنے ماتمی آئن او مکاݨ اچ شامل ہوون، جو مظلوم کربلا دا میں ݙکھا ویلا کھڑا پڑھداں۔ آ غریب دی تیکوں ہک ٻئی منت ای سݨاواں۔ جمال دے پاسے ݙیکھ کے غریب دی آواز آئی ہے، نہ لٹ میݙے لاشے کوں، میݙیاں بھیݨیں آوݨا ہے۔ لٹے ہوئے دے جنازے کوں ڳل اڄڑیاں لاوݨا ہے۔ او میں صدقے تھیواں، نوکر چاچا، نوکر بابا۔ لٹے ہوئے دے جنازے کوں ڳل اڄڑیاں لاوݨا ہے۔ غریب پہلا ویݨ کر کے جمال دے پاسے ݙیکھ کے آہدا ہے، توں مندری لہا بے شک، پر انگل تاں رہوݨ ݙے۔ میݙیاں بھیݨیں کوں اے ظالم لاشا تاں سہاوݨ۔ او میں صدقے تھیواں، نوکراں چاچا۔ میݙیاں بھیݨیں کوں اے ظالم لاشا تاں سہاوݨ ݙے۔ سید آہدا ہے، اڳے تھوڑا ہاں زخمی جو تیں وی ظلم وساوݨا ہے۔ اے زخمی تھیا ہویا ہتھ بھیݨیں توں لکاوݨا۔ نوکر بابا، ہر اکھ اچ میکوں ہنج نظر آندی پئی ہے۔ بھائی جان، سیدو عزادارو، ہک ݙکھ پڑھݨا چاہنداں۔ ایہو کھڑا سوچیناں، جتنے مولا دے بارگاہ اچ بھائی جان آئن، میں سید وعدہ پیا کریناں، اگر رو نہ سڳسن تاں ہائے ضرور کریسن۔ اے ترٹا ہویا خنجر چا کے غریب کول آ کے آہدا کھڑے، مولا، میں تاں رات سمجھ کے تیکوں لٹݨ آیاں، اے اچانک روشنی کیوں پئی تھیندی ہے؟ ایں پچھا اے روشنی کیوں پئی تھیندی ہے؟ اکبر دے زخمی بابے دی آواز آئی ہے، ظالما، لک ونڄ انہاں لاشاں وچ، اے اماری پئی لہندی ہے، میݙے ٹکڑے چݨن کیتے میݙی ماں پئی آندی ہے۔ صدقے، صدقے، نوکر بابا، نوکر بابا، نوکر بابا، جوانیاں ماݨے۔ لک ونڄ انہاں لاشاں وچ، اے اماری پئی لہندی ہے، میݙے ٹکڑے چݨن کیتے میݙی ماں پئی آندی ہے۔ سید آہدے، بن سر دے میں ٹر کے اوندا اڄ قرض لہاوݨا ہے۔ ٻہوں مدت دے بعد اڄڑی ہتھ پاسے توں چاوݨا۔ او میں صدقے تھیواں، نوکر بابا، نوکر چاچا، نوکر بابا، نوکر بابا، ایہا عزاداری ہے مظلوم دی۔ ہر اکھ اچ ہنج آ ڳئی ہے۔ چلو نوکر بابا، میں نوکر، میں کوئی تھک پیاں۔ لک ونڄ انہاں لاشاں وچ، اے اماری پئی لہندی ہے، میݙے ٹکڑے چݨن کیتے میݙی ماں پئی آندی ہے۔ او میں صدقے تھیواں۔ دھیاں دے پردے ہوونے۔ مولا تہاݙا مکاݨا قبول فرماوے۔ اتھائیں تہاݙیاں وسدیاں اکھیں ݙیکھ کے شام غریباں ہک اماری لتھی ہے۔ ہر سڄݨ نال ودعا کیتا ہے اکبر دے زخمی بابے۔ ایں ودعے توں بعد سینے تے سمݨ آلی دھی وی پیو کوں ملݨ آئی ہے۔ شام غریباں جݙاں مظلوم دی تسی دھی، اللہ راسݨ دھی، زخمی دھی پیو کوں ملݨ آئی ہے نا، جیڑھا پیو تے دھی دا حال ہے، او میں تیکوں ویݨ دی صورت وچ سݨیناں۔ تیݙی اکھ ڄاݨے تے شام دی لٹی ہوئی سیݨ ڄاݨے۔ شبیر جیڑھے دھی تے سوال کیتن، میں جو یقین رکھی کھڑاں توں رووݨ واسطے آیا ٻیٹھیں۔ وت جتنے دھیاں آلے ٻیٹھے ہو، ہک دفعہ ہائے چا کرائے۔ غریب کربلا دھی نال ڳالھ کر کے آہدے ٻیٹھن، کئیں ہے لٹی چادر تیݙی؟ پیو پچھدا ہا، دھی روندی ہئی۔ کئیں ہے لٹی چادر تیݙی؟ پیو پچھدا ہا، دھی روندی ہئی۔ صدقے تھیاں۔ مولا تہاݙے آنسو قبول فرماوے، دھیاں دے پردے ہوونے۔ پیو پچھدا ہا، دھی روندی ہئی۔ ہائے تر خون وچ کیوں ہے تیݙی؟ خون وچ کیوں ہے تیݙی؟ در والی جاہ، دھی روندی ہئی۔ ایݙے ظلم نال در کئیں لہائن؟ صدقے تھیواں۔ دھیاں دے پردے ہوونے، ماتمی عزادار، میݙی سیݨ دے رووݨ والے۔ صدقے تھیواں۔ کئیں ہے لٹی چادر تیݙی؟ پیو پچھدا ہا، دھی روندی ہئی۔ چاچا جی، ہک پہلا سوال پڑھدا پیاں اکبر دے زخمی بابے دا۔ میکوں ذکر مظلوم کربلا دی قسم ہے، پورے ملک اچ اے سوال، اے لائن میں جتھے ہی پڑھی ہے نا، پتہ نہیں کتنیاں ماتمیاں کتنا ماتم کیتا ہے۔ دھی تے پہلا سوال غریب کربلا آہدے ٻیٹھے نا، خیمہ گاہ کیویں جلی، دامن کوں بھا کیویں لڳی؟ نوکر بابا، نوکر بابا، نوکر بابا۔ کیویں لڳی؟ ہائے لٹ مار ٻچڑی بابے کوں۔ مار ٻچڑی بابے کوں، کجھ تاں ݙسا، دھی روندی ہئی۔ دھیاں دے پردے ہوونے۔ میݙی سیݨ راضی ہووی۔ مظلوم دا ماتمی۔ ایں توں بھائی جان وݙا سوال۔ ذکر دی قسم ہے۔ کݙاہیں کݙاہیں مظلوم کربلا دی تسی دھی دیاں سطراں ساݙے کول پڑھیاں ہی نہیں ویندیاں۔ مظلوم کربلا دے عزادارو، غریب دا ݙوجھا سوال سݨیناں، دھی دے پاسے ݙیکھ کے اکبر دے زخمی بابے دی آواز ہے، میݙی ٻچڑی ݙساویں ہا، در تیݙے کئیں آ کے لہائے ہا، کون او جئیں ہتھ ودھائے۔ در تیݙے کئیں آ کے لہائے ہا، کون او جئیں ہتھ ودھائے۔ ہائے بابے کولوں نہ ٻچڑی توں۔ بابے کولوں نہ ٻچڑی توں کوئی ݙکھ لکا، دھی روندی ہئی۔ کئیں لٹی نوکر چاچا، دھیاں دے پردے ہوونے، ماتمی عزادار۔ پچھدا، دھی روندی ہئی۔ صدقے تھیواں۔ کئیں لٹی۔ جھولی چا کے دعا پیا ݙیناں سیداں، ایں حسین دی تسی دھی دا واسطے میرا مالک۔ جتنے مظلوم کربلا دے عزادار مجلس پاک اچ آئے ٻیٹھے، مولا شالا انہاں کوں جلدی ایں جاہ تے گھن ونڄ جتھاں پیو دے قاتل توں جھݨکاں جھلیندی رہی۔ او میں صدقے تھیواں۔ چاچا، تریجھا سوال پڑھݨا چاہناں۔ غریب کربلا دی آواز ہے، میݙی بھیݨ ݙسا، برقع تیݙا ڈھلیا ہویا سجاد کیویں سہہ ڳیا؟ برقع تیݙا ڈھلیا ہویا سجاد کیویں سہہ ڳیا؟ جیندا ہے یا غیور ہݨ۔ جیندا ہے یا غیور ہݨ، کر ڳئے قضا، دھی روندی ہئی۔ ہائے، دھیاں دے پردے ہوونے ماتمے۔ اچھا بابا، اچھا بابا۔ دھیاں دے پردے ہوونے۔ مولا دی قسم ہے، ہر اکھ اچ ہنج ہے۔ مظلوم کربلا دے عزادار، میں علماں دے درمیان کھڑاں، سیداں، حسین دی تسی دھی دی قبر تے شام اچ اٹھ راتیں ٻہہ کے خیرات پنی ہے۔ اوں توں بعد اے عزاداری شروع کرائی ہے۔ ایں سطر واسطے میں نوحہ شروع کیتا ہے۔ ترے سوال کیتن اکبر دے زخمی بابے، میݙی سئیݨ کوئی جواب نہیں ݙتا۔ چوتھا سوال ایہو جیہاں کیتا ہے اکبر دے زخمی بابے، کربلا دی زمین ہل ڳئی ہے۔ دھی دے پاسے ݙیکھ کے اکبر دے زخمی بابے دی آواز آئی ہے، میݙی دھی میکوں ݙساویں ہا۔ سکی آئی سمݨ دی تاں ݙسا، سم سڳدی جے سینے سوا۔ سک آئی سمݨ دی تاں ݙسا، دھیاں دے پردے ہوونے۔ سینے سوا۔ پیو دے جنازے نال ہݨ۔ پیو دے جنازے نال ہݨ سم پو ذرا، دھی روندی آئی۔ جی بابا، جی بابا، جی بابا، جی بابا۔ نوکر بابا، نوکر بابا۔ پیو دے جنازے نال ہݨ۔ پیو دے جنازے نال ہݨ۔ سم پو ذرا، دھی روندی آئی۔ کہیں لٹی۔ ہاں، میں صدقے تھیواں۔ مالک ایں سئیݨ دا واسطہ ای۔ ساݙی ڈیوٹی عزاداراں دے اکھ اچ ہنجو۔ پاک امام زمانہ اپݨے دربار اچ قبول فرما۔ حکم دی تعمیل اچ ݙو مصرعے ٻئے، منبر اپݨے بھراواں دے حوالے۔ بھائی مختار دا تے ڈھک سارے عزاداراں دا ایں نوحے دا حکم ہے۔ نوحہ پڑھݨ توں پہلے میں سیداں دعا پیا منگناں، جیڑھی جاہ دا میں نوحہ پڑھدا پیاں، شالا مولا ایں جاہ تے تیکوں جلدی گھن ونڄے۔ اے کیڑھی جاہ ہے جݙاں پیو دی شہادت توں بعد مظلوم دی تسی دھی پھپھیاں کوں ݙسݨ ویندی پئی ہے جو ساݙا ریہا کوئی نہیں تے بابا 13 ضرباں نال کس ڳئے۔ ذکر مظلوم کربلا دی قسم ہے، جتنے زوار ٻیٹھے ہو، تساں توں مقدس مقام۔ جی بابا، میں پورا نوحہ پڑھدا، میں پورا نوحہ پڑھدا۔ تساں تاں عزادار میݙے مولا دے جیڑھے زوار ٻیٹھے ہو، جگہ تے پہنچ ڳئے ہوسو۔ او کیڑھی جگہ ہے؟ پیو دی شہادت توں بعد اڄݨ خیام تک نہیں پہنچی جو ظالم بڑی بے دردی نال میݙی سائݨ دے در لہائن۔ اڄ وی مولا تیکوں کربلا گھن ونڄے، جلدی ونڄے، اپݨے سالار کوں آکھیں، میکوں او جا ضرور ݙکھا جتھاں بی بی درویاں ݙیندی رہی ہے، ظالم کوئی نہیں منی۔ اساں 2010 آلی پہلی زواری تے چاچا، ذکر دی قسم ہے، 100 توں زیادہ قافلہ، جݙاں ساکوں ونڄ کے سالار ݙسے نا جو اے جا اتھاں کھڑ کے زیارت کرو، اتھاں کھڑ کے مکاݨ ݙیو، اتھائیں پیو دی شہادت توں بعد حسین دی دھی تے پہلے پہلے لٹ پئے ڳئی ہے۔ او میں صدقے تھیواں، جݙاں اتھائیں میݙی سائݨ پہنچی ہے نا تے پیو دا قاتل ملس، پیو دے قاتل دے اڳوں ٻدھنس چھوٹے چھوٹے ہتھ۔ میݙی سائݨ جیڑھی منت کیتی ہے، اوندیاں سطراں سݨیناں۔ پیو دے قاتل دے اڳوں ہتھ ٻدھ کے آہدی کھڑی ہے، ظالما، میکوں کیوں مریندیں، کیوں جھڑکاں ݙیندیں، کیا تیݙی ظالم اولاد کوئی نہیں؟ صدقے تھیواں۔ نوکر بابا، جوانیاں ماݨو، نوکر چاچا۔ او کن زخمی کر کے پیا در لہیندیں۔ کن زخمی کر کے پیا در لہیندیں۔ کیا اپݨیاں دھیاں تیکوں یاد کوئی نہیں؟ صدقے۔ دھیاں آلے۔ نوکر بابا۔ نوکر بابا۔ میݙی سائݨ تہاݙے آنسو قبول فرماوے۔ آ سیداں، حسین دی تسی دھی دی قبر تے ٻیٹھا ریہاں، تیݙے حق دی دعا پیا کریناں، شالا مولا تیکوں ایں جا تے جلدی گھن ونڄے۔ اگر رووݨ نہ آوی، ذکر مظلوم کربلا دی قسم ہے، سطر اتنی اوکھی ہے، توں ہائے چا کریں۔ پہلی منت کر کے پیو دے قاتل دی ہتھ ٻدھ کے آہدی کھڑی ہے، ظالما، او در خود لہیساں توں نہ لہاویں، میں پردہ دار ہاں، میکوں ہتھ نہ لاویں۔ در خود لہیساں توں نہ لہاویں، میں پردہ دار ہاں، میکوں ہتھ نہ لاویں۔ در خود لہیساں توں نہ لہاویں، میں پردہ دار ہاں، میکوں ہتھ نہ لاویں۔ او عباس جھݨ ڳئے، ہݨ ساݙا بن وچ۔ حسین دی تصحیح دا واسطہ ای، انہاں عزاداراں دے آنسو قبول فرما۔ آ ݙوجھی سطر پڑھداں، ݙوجھی منت پڑھداں، کیڑھا دھیاں دا پیو ٻیٹھا جیندی ہائے نہیں نکلدی؟ پیو دے قاتل دی ݙوجھی منت کر کے آہدی ہے، ظالما، او میݙے پیو کوں ظالم کوئی کفن ݙیوو، دھپدے پیا اے کر دفن ݙیوو۔ میݙے پیو کوں ظالم کوئی کفن ݙیوو، دھپدے پیا اے کر دفن ݙیوو۔ او منگدی کھڑی ہاں بابے دے کیتے، منگدی کھڑی ہاں بابے دے کیتے، ݙیندا کفن دی امداد کوئی نہیں۔ ہائے، ہتھ نہ ٻدھ چاچا۔ نوکر بابا، نوکر بابا، نوکر بابا۔ جی بابا۔ میں نوکر بابا، نوکر بابا۔ او میݙے پیو کوں ظالم کوئی کفن ݙیوو، دھپدے پیا اے کر دفن ݙیوو۔ میݙے پیو کوں ظالم کوئی کفن ݙیوو، دھپدے پیا اے کر دفن ݙیوو۔ او منگدی کھڑی ہاں بابے دے کیتے، منگدی کھڑی ہاں بابے دے کیتے، منگدی کھڑی ہاں بابے دے کیتے، ݙیندا کفن دی امداد کوئی نہیں۔ ہائے میں صدقے تھیواں۔ نوکر بابا، نوکر بابا، ہتھ نہ ٻدھ چاچا، ہتھ نہ ٻدھ۔ نوکر بابا، نوکر بابا۔ او میݙے پیو کوں ظالم کوئی کفن ݙیوو، دھپدے پیا اے کر دفن ݙیوو۔ او میݙے پیو کوں ظالم کوئی کفن ݙیوو، دھپدے پیا اے کر دفن ݙیوو۔ او منگدی کھڑی ہاں بابے دے کیتے، منگدی کھڑی ہاں بابے دے کیتے، او ݙیندا کفن دی امداد کوئی نہیں۔ میکوں کیوں مریندے؟ چاچا نور، اجازت ہے، اڳلی سطر پڑھ چھوڑوں۔ زندگی دا کوئی پتہ نہیں بھائی جان۔ معافی منگ کے حسین دے ذاکراں کول، عزاداراں کول ہک ٻہوں ݙکھی سطر پڑھدا پیاں۔ تریجھی منت کر کے ہتھ ٻدھ کے آہدی کھڑی ہے، ظالما، او تیں قتل ناطق قرآن کیتا ہے، ساݙے وسدے گھر کوں ویران کیتا ہے۔ تیں قتل ناطق قرآن کیتا ہے، ساݙے وسدے گھر کوں ویران کیتا ہے۔ اکبر وی کُس ڳئے، بابا وی سم ڳئے۔ اکبر وی کُس ڳئے، بابا وی سم ڳئے۔ ہݨ ویڑھا ساݙا آباد کوئی نہیں۔ میکوں کیوں مریندے؟ ختم نوکری۔ سیداں تیݙے حق دی دعا کیتی وے نا، شالا کہیں ݙکھ اچ نہ رووے۔ ترائے منتاں سݨیاں نی، کہیں مظلوم دے ماتمی عزادار ہائے کیتی ہے، کہیں نہیں کیتی۔ ہݨ میں سیداں تیݙی منت پیا کرینداں، ہک دفعہ ہائے ضرور کریں۔ ترائے منتاں کیتیاں نے، اس پیو دے قاتل جائیں کوئی نہیں منی۔ ہݨ میݙی سائیں اوندی لاش تے آئی ہے، جیندے آسرے تے علی دی دھی وطن چھوڑا۔ عباس دی لاش تے آ کے چاچے کوں ݙس کے آہدی کھڑی ہے، بے حسین پردہ دار تھی ڳئے، سجاد ݙاڈھا بیمار تھی ڳئے۔ بے حسین پردہ دار تھی ڳئے، سجاد ݙاڈھا بیمار تھی۔ میت دے وانگوں اکھ نہیں کھلیندا۔ میت دے وانگوں اکھ نہیں کھلیندا۔ ایویں سمجھو جیندا سجاد کوئی نہیں۔ میکوں کیوں مرے۔